السلام عليڪم this is Rimsha Shahzadi جيئن ته arts council of Pakistan Larkana ۾ ٿيندڙ اليڪشن ۾ فنڪارن اداڪارن ۽ قلمڪارن جو پينل شهيد راڻي ڀٽائي فن ادب پينل ۾ صدر جا اميدوار آهن گلفام گل سانگي صاحب سيڪريٽري جا اميدوار آهن محمد رفيق ابڙو صاحب ڊپٽي سيڪريٽري جا اميدوار عاشق علي دايو، ڊراما چيئرمين جا اميدوار علي روشن شيخ صاحب ۽ فائن آرٽ جي اميدوار ايوب گاد لطيفي صاحب سميت سڀئي اميدوار سڄي پينل ۾ جيڪي به اميدوار آهن سڀئي پنهنجي پنهنجي ڪم ۾ لائق ۽ مهارت رکندڙ آهن سو 2 فيبروري تي ان سڄي پينل کي ڀرپور ووٽ ڏئي ڪري ڪامياب ڪندا ته جيئن هي سمورو پينل ڪامياب ٿي ڪري آرٽ ۽ آرٽسٽن جو ڀلو ڪري سگهي. نه وساريندا ته هن پينل جو انتخابي نشان آهي وڻ، سو 2 فيبروري تي وڻ کي ووٽ ڏئي سڄي پينل کي ڪامياب ڪندا.